بريڪنگ نيوز ناظرين، پاڪستان ملٽري اڪيڊمي ڪاڪول ۾ 148 لانگ ڪورس سميت مختلف ڪورسز جي پاسنگ آئوٽ پريڊ، سامونڊي فوج جو سربراهه admiral Naveed Ashraf passing out parade جو خاص مهمان هو. I S P R جي مطابق پاس آئوٽ ٿيندڙن ۾ عراق، مالديپ، نيپال، فلسطين جا ڪيڊٽس شامل آهن. قطر، سريلنڪا، يمن جا ڪيڊٽس به پاس آئوٽ ٿيندڙن ۾ شامل. بريڪنگ نيوز ناظرين، پاڪستان ملٽري اڪيڊمي ڪاڪول ۾ 148 لانگ ڪورس سميت مختلف ڪورسز جي پاسنگ آئوٽ پريڊ، سامونڊي فوج جو سربراهه admiral Naveed Ashraf passing out parade جو خاص مهمان هو. I S P R جي مطابق پاس آئوٽ ٿيندڙن ۾ عراق، مالديپ، نيپال، فلسطين جا ڪيڊٽس شامل آهن. قطر، سريلنڪا، يمن جا ڪيڊٽس به پاس آئوٽ ٿيندڙن ۾ شامل. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.